Après ما تعرفنا على اللوجيسيال والخصوصيات ديالو ننتقلوا الآن لا بارتي دي ريشيرش. الوغ قبل ما نبدا نامبورتي بغيتكم تعرفوا ان كاع الطرق ديال لامبورتاسيون اللي كتعرفوها كاينين في لي زوطخ لوجيسيال كاينين في دافينشي. لو غليسي ديبوزي، لو كوموند اي، لو غليسي ديبوزي من l'explorateur de Windows ولا من لو فايندر. الوغ كاع لي زوبسيون كاع لي ميثود habituelles كاينين sur DaVinci Resolve. انا غادي نشرح جوست لي شوز اللي هما ان بو بارتيكوليي في هاد لوبيراسيون. مثلا الا بغيت نامبورتي لو دوسيي en entier, alors bien sûr je peux le glisser ici. alors par défaut شنو عطاني le contenu ديال لو دوسي ديالي كامل بلي سو دوسي اللي فيه. الا دخلت لهنا غادي نلقى بانه il m'a importé حتى لو دوسي اللي فيه لي انترفيو لا ميوزيك هاد لو دوسي اوديو كلشي تحت ليا هنايا. parfait. je vais annuler avec un clic droit على le chutier. عندي ثلاثه د لي زوبسيون. عندي la possibilité d'importer que les éléments اللي كاينين في الدوسيي parent, ما ناخدش les éléments اللي كاينين في les sous-dossiers. c'est une option. la possibilité الثانيه هي اللي دارها لنا باغ ديفو، يعني غادي اجوتي لو دوسيي ومعاه لي سو دوسيي ديالو، هي هذيك اللي دار لنا فاش انا غليسيتو مانيوالمون. الثالثه غادي يامبورتي لو دوسيي لي سو دوسيي ديالو، مي en même temps il va créer pour chaque dossier un chutier comme les chutiers اللي كاينين في Premiere Pro. غادي ناخد هاد لا تروازيام اوبسيون كتبان لي انتريسونت في هاد لو كا ديالي هنايا. فوالا. ودابا لاحظوا شنو وقع، سي كو ici sur le master تزاد عندي ان دوسي بارون سميتو كليب، في وسط منو كاينين دي سو دوسيي هما دي شوتيي اللي فيهم لو كونتوني ديال هاد الدوسي هذا كليب. فوالا، هاد لي سو دوسيي هما هادو ou le contenu du dossier clip. Voilà. Alors, il m'a importé tout en conservant l'organisation اللي كانت عندي déjà في داك le dossier في le post-travail ديالي. Ou ça, c'est une très bonne chose. Alors, une fois d'abord في la bibliothèque de métier ديالنا عاوتاني دافينشي ريزولف كيعطيني بزاف ديال لي possibilités باش انني organiser le travail ديالي. D'abord, ici عندي la possibilité باش نزيد augmenter la taille ديال les miniatures ديالي. Je peux passer un affichage de liste وفي هاد الحالة كيتافيشاو عندي بزاف ديال لي ميتادوني. au survol عندي l'aperçu في le moniteur de prévisualisation, c'est parfait. ودابا ممكن انني نزيد ننظم الخدمة ديالي d'une manière un peu plus personnelle. مثلا غادي نجي لهاد لو دوسي اللي فيه لي انترفيو وغادي ناخد لي انترفيو اللي فيهم اود وغنطلب avec clic droit créer un chutier avec les plans sélectionnés. voilà. هو سميتو شوتي 1. الا درت عليه ان سول كليك غادي نسميه اود. غنرجع ل تي دبليو وممكن انني ندير كليك دروا وندير نوفو شوتي اجوتي ان شوتي مانيوالمون غنسميه. وهاد المره غادي ناخد لي روش ديال نيكولا و جو في لي غليسي في لو شوتي ديالي اللي سميتو نيكولا. هادي غندير ليها عاوتاني كريي ان شوتي افيك لي بلون سيليكسيوني وغنسميه توما. الوغ دابا عندي اون اورغانيزاسيون باش نبدا لو طرافاي ديالي. باش ميبقاوش هاد لي روج ديالي عاوتاني نتا همايا كوم سا، غادي ناخد لونسومبل وغندير له نوفو شوتيي افيك لي بلون سيليكسيوني وغنسمي هذا مثلا بي رول. فوالا، دابا عندي ان دوسي بارون كي كونتيان 4 سو دوسيي ونقدر نبدا دابا لو طرافاي ديالي. نشوفو دابا اون اوتر اوبسيون بوسيبل كتعاوني انني نورغانيزي لي روش ديالي. غادي نمشي لهاد لي بيرول و باغ اكزومبل مثلا بغيت نديستانغي لي بيرول لي روش ديال اود بوحدهم، ديال نيكولا اللي كيبان فيهم نيكولا بوحدهم واللي كيبان فيهم توما بوحدهم مثلا. الوغ عندنا لا بوسيبيليتي افيك ان كليك دروا انني نزيد سكون ابل ان درابو. Voilà. نزيد ce qu'on appelle un drapeau. Alors, la différence بين les couleurs du plan ou les drapeaux, c'est d'habitude les drapeaux كنستعملهم في الميديا بول، كنستعملهم على لي روش ديالي، و لي كولور دو بلان كنستعملهم فاش كنكون في اون تايم لاين. بيرسونيلمون هكا انا كنتعامل مع هاد جوج حويجات. لي درابو كنستافد منهم فاش كنكون في الميديا بول في لا بيبليوتيك دو ميديا،
ولي كولور دو بلان كنستعملهم فاش كنكون كنمونطي. مثلا لي درابو غتلقاو با مال دو كولور، و بور هاد لي درابو وهاد لي كولور ممكن اتريبيي ليهم دي راكورسي. سوبوزون مثلا دابا درت جون، فوالا غتلاحظوا بان هاد لو روش هذا ولا فيه ان درابو جون. الوغ كيفاش نزيد دي راكورسي دياولي مثلا باش نبقى نستعملو مع هاد لي درابو؟ لي راكورسي غادي نلقاوهم في لو منو دافينشي ريزولف بيرسوناليزاسيون دو كلافي. فوالا، وهنا au passage نبغيكم تشوفوا بان دافينشي كيسمح ليا انني سوا نستعمل لو كلافي ديال دافينشي ريزولف، سوا نستعمل فاينل كات لي راكورسي ديال فاينل كات، دافيد ميديا ولا ديال ادوب بريمي. ليبر افو لا بغيتو تستعملوا لي ميم راكورسي اللي مولفين تستعملوهم في ان اوتر لوجيسيال. انا شخصيا كنستعمل لي راكورسي ديال داك اللوجيسيال، انا كنبغي نفهم leur vision à l'opération de montage vidéo. Ce qui fait je conserve toujours les raccourcis du logiciel. La حاولنا نديرو une recherche sur le mot drapeau, ça va rien donner. مي الا مشيت قلبت في لي بانو ديالي في لا بيبليوتيك دي ميديا غادي نلقى درابو، وانا جي مي درابو اي لي كولور دو درابو. انا ديجا داير هاد لو راكورسي بور لو بلو، نقدر ندير ان اوتر راكورسي لهذا. غنحاول نجرب كونترول سي، ما عطانيش ميساج ديرور، ça veut dire ça passe. هادي مثلا غندير ليها لو كونترول اف حتى هي مزيانه. الوغ غندير شي حاجه اللي نقدر نعقل عليها، مثلا بي بور لو بلو، كاكاو سي، وندير مثلا غوز كونترول ار. Voilà, comme ça je peux me rappeler les trois raccourcis, le B, C et le R. Je vais enregistrer et sortir. Très bien. غنحيد هذا le drapeau اللي درت به l'exemple. Drapeau supprimer. وغناخد مثلا هادو اللي كيبان فيهم اود rapidement، ماشي بالضرورة نكون très précis. Voilà. وغندير لهم le raccourci pour le bleu. هادو عاوتاني rapidement ناخدهم وندير لهم contrôle C. Voilà. كاكاو. مزوينش هاد كاكاو. طوما غندير له الغوز. الوغ هاد لي بلون ديالي غنقدر نستافد من هاد لي درابو في لي شوتيي بارامترابل. الوغ لي شوتيي بارامترابل هما هادو. الا درت كليك دروا اجوتي ان شوتيي بارامترابل، فوالا اود، وهنا غادي ناخد بروبريتي ديال لا بيبليوتيك دو ميديا. وي غناخد دي pour drapeau وغادي ندير كاع لي روش اللي عندهم ان drapeau bleu créé. Voilà, il m'a regroupé كاع دوك اللي فيهم drapeau bleu. كليك دروا nouveau شوتيي بارامترابل، هاد المرة ديال نيكولا مثلا، وغادي نطلب انه عنده ان drapeau ديال كاكاو، ان drapeau كاكاو. Voilà. C'est très très pratique comme moyen d'organisation. La dernière chose qui nous reste sur cette leçon à propos de la bibliothèque de médias, c'est la partie métadonnées. Alors, pour simplifier mon affichage, je vais d'abord venir sur mon espace de stockage, cliquer pour désactiver son affichage, puis afficher les métadonnées. Via ce bouton ici, je peux demander d'étaler mon panneau métadonnées sur la hauteur de mon écran. Très pratique. Alors, quand je clique sur un média, j'ai un affichage des paramètres de mon fichier, puis la possibilité de rajouter une description, des commentaires, attribuer des couleurs, des drapeaux. Nous, on va tester les possibilités proposées par la gestion avec des mots-clés. Par exemple, je peux maintenant, si je viens sur Nicolas, j'ai un fichier avec un son saturé. Alors, je peux venir ici sur mes mots-clés et demander ici, maintenant, audio, où il va me proposer le mot-clé replacement audio. Voilà, c'est pratique. Mais je peux aussi personnaliser ces mots-clés. Par exemple, je peux sélectionner ces deux ruches et demander les mots-clés, c'est Nicolas par exemple. Et je peux faire de même pour les autres interviews. Et bien sûr, ces mots-clés, je peux les retrouver sur mes chutiers paramétrables avec un clic droit. Ajouter un chutier paramétrable. Par exemple, cette fois, chercher ici les mots-clés. Voilà.
le mot-clé ديالي contient le mot audio. Et je demande à créer un fichier paramétrable. Voilà. J'ai mon fichier qui contient un son saturé. Ce sont des choses très pratiques dans l'organisation de nos ruches, où le travail avec des commentaires, des mots-clés, des descriptions, toutes ces choses-là proposées dans le panneau métadonnées, ce sont des choses très pratiques dans les opérations d'étalonnage qui vont suivre, parce que comme ça, tu peux par exemple décrire le travail qu'il faut faire par la suite au niveau d'étalonnage.